لہم کلام جسم کا جسم جسم فرما یاری سرکار دے ہاتھ وچ یا محمد مصطفیٰ دے ہاتھ دے وچ تیرے سارے مل کے جی فرمایا ہن ذرا ویکھنا کہ ممبر اچھا ہے کیڑی لوڑ سوالاں دی کیڑی لوڑ سوالاں دی جنت تیرے آجا سبحان اللہ چہرے گلاب کی صورت دیکھو تو ہے کھلے کیسے محمد مصطفیٰ دا حکم سن کے صحابہ کرام دے عاشقاں نے مصطفیٰ دے چہرے کھلے کھلے چہرے گلاب کی صورت دیکھو تو ہے کھلے کیسے محسوس ہو رہا ہے یوں عالم ہو وجد میں جیسے تے سارے مل کے کی فرمایا تیرا پیار ہے جل رسالت تیرا پیار ہے جل رسالت تیری الفت ہے میری عبادت تیری الفت ہے میری عبادت تینو چھوڑ کے ہوتے مولا تینو چھوڑ کے ہوتے Love.